محمد وآل محمد۔ بحق یاسین والقرآن الحکیم۔ وبحق طٰہٰ والقرآن العظیم۔ یا من یقدر علی حوائج السائلین، یا من یعلم ما فی الضمیر۔ یا منفس عن المکروبین، یا مفرج عن المغمومین، یا راحم الشیخ الکبیر، یا رازق الطفل الصغیر، یا من لا یحتاج الی التفسیر، صل علی محمد وآل محمد، وافعل بنا ما انت اہلہ، ولا تفعل بنا ما نحن اہلہ، بجاہ النبی وآلہ المعصومین۔ محبت نال صلوات۔ جیڑھیاں حاجات دل اچ گھن کے آئے ہو، قبولیت واسطے صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ بانیانِ مجلس دے رزق دی وسعت، انہاں دے مرحومین دی مغفرت واسطے صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ جیڑھے مومنین کل تک تہاݙے نال رل کے فرشِ عزا تے ٻہہ کے غمِ حسین اچ آ روندے ہن، موت مہلت نہ ݙتی، قبریں ونڄ ستے، انہاں مومنین دی بخشش واسطے صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ 12ویں آقا دے تعجیلِ ظہور واسطے ہک عقیدت والی صلوات پڑھو۔ صلی اللہ علی محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات، اللہم صل علی۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد۔ وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات۔ سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات۔ وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين. الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الحسين مني وأنا من الحسين. صلوات۔ نسب حسین، شان حسین، مقصد حسین، سیرت حسین، کردار حسین، اے سب کجھ ہے مومن دے روح دی غذا۔ رات دا ویلا ہے، وقت بالکل مختصر ہے۔ اساں جیڑھا کلمہ پڑھدے ہیں، ایندے حصے ترائے بݨدن: لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ وخلیفتہ بلا فصل۔ پہلا حصہ اوں ذات دے متعلق ہے، نہ ہاسے تاں پیدا چا کیتس، لوڑ ہئی تے رزق چا ݙتس۔ توجہ ہے نا میرے پاسے؟ پہلا حصہ اللہ دے متعلق، جو اللہ ہک ہے، لائق عبادت ہے، ہک ہووݨ دے باوجود بے نیاز ہے، ہے ایݙا طاقتور جو ہک لحظے اچ کائنات چا مٹاوے تے ٻئے لحظے اچ چا بݨاوے۔ نہ او تھکدا ہے، نہ اوندی طاقت مکدی ہے۔ اڳلا حصہ محمد رسول اللہ، اللہ نبی 1,24,000 بݨائن، لیکن جیڑھا آخر تے بھیجس، کوئی ایݙی عظمت دا مالک ہے، آیا آخر تے ہے، ہے ساریاں دا سردار، سید المرسلین ہے، خاتم النبیین ہے، جیندے بھرا دا ناں علی ہے، جیندی دھی دا ناں زہرا ہے، جیندے پتر حسن تے حسین ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ منصب جیندا امامت ہے، منزل جیندی معراج ہے، جیندی اکھاں دی ٹھنڈک دا ناں نماز ہے، جیندے معجزے دا ناں قرآن ہے۔ بس ݙو ہی جے کلمے دے تھی ڳئے مکمل۔ تیسرا حصہ ہے علی ولی اللہ، وصی رسول اللہ وخلیفتہ بلا فصل۔ اللہ دا ہک تعلق علی نال ہے، علی دا ہک تعلق اللہ نال ہے۔ علی ولی اللہ، علی اللہ دا ولی ہے، وصی رسول اللہ، حسنین دے نانے دا وصی ہے، وخلیفتہ بلا فصل، تے درمیان اچ کوئی وقفہ ہی کوئی نہیں، کوئی فاصلہ ہی۔ توجہ ہے نا میرے پاسے؟ میں ایہو ݙسݨا ہے جو اللہ امام بݨائے کیوں ہن؟ الامام یحلل حلال اللہ ویحرم حرام اللہ ویقیم حدود اللہ ویذب عن دین اللہ بالحکمۃ والموعظۃ الحسنۃ۔ ساݙیاں ہن چار کتاباں، انہاں دے وچوں ہک کتاب دا ناں ہے کافی، اصول کافی، باب امامت۔ سائیں فرمیندن، اللہ امام اس وجہ توں بݨائن جو الامام حلال اللہ، جیڑھا اللہ حلال بݨائے، او امام حلال ݙسݨا ہے۔ الامام یحرم حرام اللہ، جیڑھی شے اللہ حرام بݨائی ہے، او امام حرام ݙسݨا۔ ویقیم حدود اللہ، اللہ دیاں حداں دی حفاظت کرݨا، اے امام دا کم ہوندے۔ ویذب عن دین اللہ بالحکمۃ والموعظۃ الحسنۃ۔ کوئی پچھݨ آوے، کہیں کوں سمجھاوݨا پووے، امام اپݨے علم مطابق جواب نہیں ݙیندے، اوندی سوچ مطابق ݙیندن جو میں سمجھاواں تے اینکوں سمجھ کیویں آسی۔ ہن عرب دے بدو، لیکن جݙاں امام کول آ ٻہندے ہن تے مولا علم لدنی دے مالک ہو کے ایہو جئیں رنگ نال سمجھیندے ہن، جیکوں خدا دا پتہ نہ ہووے ہا، اوکوں لا الہ الا اللہ سمجھ آ ویندا ہئی، جیکوں رسول دا پتہ نہ ہووے ہا، اوکوں محمد رسول۔ یدعو الی اللہ بالحکمۃ والموعظۃ الحسنۃ، سوہݨے جئیں رنگ نال سمجھا سمجھا کے ٻلیاں کوں راہ لاوݨا، جہنمیاں کوں جنتی بݨاوݨا، رلیاں کوں سدھے راہ تے چلاوݨا، ایہو علی تے علی دے 11 پتراں دا کم ہئی۔ اللہ انہاں کوں اتنا علم ݙتے جو کائنات اندازہ لا نہیں سڳدی۔ کہیں دا رعب امام تے نہیں ہوندا۔ امام اوکوں آہدن جیندے اتے کہیں دا رعب نہ ہووے۔ امام اوکوں آہدن جیندا رعب ہر کہیں دے اتے ہووے۔ نواں امام ہے، ناں محمد ہے، لقب تقی ہے، دوسرا لقب ہے جواد۔ اس زمانے دا بادشاہ ہئی جیندا ناں مامون ہئی، خرج یوما یتصید۔ میں جلدی جلدی تاں پیا سݨینا بھئی خان ہوراں کوں جلدی ہے، تے میں کوئی منت کوئی نہیں منی جو بھئی پورا گھنٹہ تو۔ نعرہ حیدری۔ یا خرج یوما یتصید، اے ہک ݙینہوار سنگتیاں کوں نال لا کے گھوڑیاں تے چڑھیا جو میں ونڄاں شکار کر آواں۔ باز ہی پالے ہوئے ہن تے انہاں کوں ہتھ سکھایا، او ٹٻی مریندے ہن، مچھی دریا اچوں پکڑ کے۔ توجہ ہے نا میرے پاسے؟ جݙاں شہر توں ٻاہر نکلا، ثم صبیان یلعبون، اس ݙٹھا ڈھیر سارے ٻچے کھیݙدے کھڑے ہن۔ ووقف محمد الجواد عندهم، اتھائیں امام کھڑے ہن۔ فلما رأى الصبیان فروا، جیلے ٻچیاں نے ݙٹھا جو بادشاہ پیا آندے، اے ݙر ڳئے، انہاں راہ چھوڑ ݙتا۔ او نہیں ݙریا، جیندا بابا علی ہئی، جیندا نانا نبی ہئی، جیندی ماں زہرا ہئی، جیندا منصب امام۔ فلما قرب المامون، اے جیلے مامون بادشاہ نیڑے آیا، رأى، اس نے امام دو ݙٹھا، جیویں جیویں ݙیہدا ڳئے، ألقى الله في قلبه حبه، روایت آہدے جیویں اللہ نے فرعون دے دل اچ موسیٰ دی محبت پاتی ہئی، ایویں مامون ݙیہدا ڳئے، دل مامون دا ہا، محبت تیݙے تے میݙے ناویں امام دی ہئی۔ ݙیکھ کے آہدے، یا غلام، ما منعک من الانصراف کأصحابک، تیݙے نال ٻچے تاں ڈھیر کھڑے ہن، او لڳے ڳئن۔ توجہ ہے نا میرے پاسے؟ توں ڳیا ہی نہیں، راہ توں ہی نہیں ہٹیا۔ أجاب مسرعا، امام نے بڑے اطمینان نال جواب ارشاد فرمایا، فرمایا، لیس بالطریق ضیق، رستہ تنگ کوئی نہیں جو میݙے ہٹݨ نال تیݙا راہ بݨے ہا، ولیس لی جرم فأخشاک، قصور میں تیݙا کیتا کوئی۔ راہ تنگ نہ ہا جو میں ہٹاں ہا تے راہ بݨے ہا، قصور میں تیݙا کیتا کوئی نہ ہئی جو میں تیں بادشاہ توں ݙراں ہا۔ ݙیکھ کے آہدے، شہزادہ، ما اسمک واسم أبیک، تیݙا ناں کیا ہے؟ تیݙے بابے دا ناں کیا ہے؟ فرمایا، اسمی محمد، ناں میݙا محمد ہے، میݙے بابے دا ناں علی ہے۔ لوگ رضا آہدن۔ میݙا ناں محمد تقی ہے، میݙا بابا علی رضا ہے۔ إذ ذاک عمرہ 9 سنین، روایت دی حضرت دا 9 سال دا سن ہئی، جیلے اس نے مزاج اچ سکون ݙٹھا تے جواب اچ استدلال ݙٹھا، ولے راہ گھن کے ٹر پئے۔ تھوڑا جیہاں رستہ عبور کیتا، ارسل بازا، ایں اوہو باز چھوڑیا، اس نے لایا دریا دے وچ غوطہ۔ عاد من الجو وفی منقارہ سمکۃ صغیرۃ، تھوڑی جئی دیر بعد اوہو اݙدا ہویا باز آئے، اوندی چونج اچ ہئی مچھی، فیہا بقایا الحیاۃ، او اڄاں تڑپدی ودی ہئی۔ اس نے جلدی نال اوہا مچھلی اپݨی مٹھ اچ چا پاتی ہے تے ولا گھوڑا واپس۔ جیلے ولے تاں وت اوہو منظر ہا، ٻال بھڄ ڳئن، او نئیں دوڑیا، جیندا بابا علی حیدر کرار ہئی۔ اے ہݨ حضرت دا ناں یاد کیتی ودا۔ ݙیکھیا تے یا محمد ما فی یدی، شہزادہ اے ݙسا، میݙے ہتھاں اچ کیا ہے؟ امام نے فرمایا، ان اللہ خلق فی بحر قدرتہ بحرا تصیدہ باذات الملوک لیختبر بہا سلالۃ نبی المصطفیٰ۔ فرمایا، اللہ اپݨے بحر قدرت دے وچ مچھلیاں پیدا کیتیاں۔ بادشاہاں دی عادت ہوندی ہے، بعض پلیندن، انہاں کوں سکھائیندن۔ او بعض سمندر اچ غوطہ لیندن، جیندی مچھی پکڑ گھن آندن۔ بادشاہ ہتھ اچ پا کے نبی دے پتر دے علم دا امتحان گھندن۔ توجہ ہے نا میرے پاسے؟ اللہ تیکوں تے میکوں او رہبر، او ہادی، او رہنما عطا کیتن۔ لوگاں دا جنہاں تے رعب نہ ہا، انہاں دا رعب لوگاں دے دلاں دے اتے ہئی۔ امام علی زین العابدین مکے چوں ٹرے، مدینے آئے جو میں ونڄاں حج کرݨ۔ اوں زمانے دا ہک بادشاہ ہئی جیندا ناں ہشام ہئی، اوندے والد دا ناں عبد الملک ہئی۔ او وی آیا ہویا ہا۔ جیلے اے بادشاہ وڑے مطاف اچ، رش اتنا ہا جو ایکوں وڑݨ ہی کہیں نہیں ݙتا۔ ہݨ ایندی خواہش ہئی، امید ہئی جو میں جو بادشاہ ہاں، بندے ہٹسن، میکوں راہ ݙیسن۔ او تاں پچھیا کہیں نہ، نال جیڑھے سنگتی ودے ہن، انہاں مونڈھے تے ہتھ رکھیا، بھئی لہذا اتھے کرسی تے ٻہہ تھی نا، اے جو رش ہٹسی، توجہ ہے نا میرے پاس، تے توں طواف ولا چا کریں۔ اے ٻہہ تھئے، یا روایت دے، اذ اقبل علی بن الحسین وعلی منکبہ رداء، آئے علی زین العابدین، حسین دا پتر، تیرا تے میرا چوتھا امام۔ جݙاں امام تشریف گھن آئن، تناحی الناس، لوگاں کوں نہ ݙساوݨا پئے، نہ بندے ہٹاوݨے پئے۔ تناحی الناس اجلالا لہ، حضرت دا رعب اتنا ہا جو بندے ہٹدے ڳئے، راہ بݨدا ڳئے۔ حالت کیڑھی ہئی؟ اطیب الناس ریحا، حضرت دے جسم مبارک چوں خوشبو اتنی آندی ہئی جو عطری مقابلہ نہ کر سڳدا۔ احسن الناس وجہا، چہرہ اتنا حسین ہئی جو 14ویں چند رات دا مقابلہ نہ کر سڳدا۔ توجہ ہے نا میرے پاسے؟ بین عینیہ سجادۃ، پیشانی مبارک تے سجدے دا نشان ہئی۔ جیلے حضرت آئن تے لوگاں راہ ݙتا ہے تے مولا کرݨ لڳن طواف۔ ہک بندہ کھڑا ہئی اوہی بادشاہ کول، ݙیکھ کے آہدے، من ہذا الذی اہابہ الناس؟ بادشاہ سلامت، تیکوں پچھا کہیں نہیں، ایندے راہ روکیا کہیں نہیں، اے ہے کون؟ اے پتہ ہس جو حسین دا پتر ہے، لیکن ایں کیتے تجاہل عارفانہ۔ تجاہل عارفانہ کیکوں آہدن؟ ہک ڳل دا پتہ ہووے تے بندہ ٻٹوا ٻہوے۔ اے جیویں ڈھیر سارے بندے ٻیٹھے ہوندن نا محفل اچ، تے ڳل پئی ہووے تھیندی، میاں تیکوں پتہ ہے، اے ولا چس چاوݨ کیتے آہدے میکوں پتہ کوئی نہیں۔ توجہ ہے نا میرے پاسے؟ ایکوں آہدن تجاہل عارفانہ۔ اس آکھے میکوں پتہ کوئی نہیں۔ اتھائیں ہک شاعر کھڑا ہئی، ناں ہئی جیندا ہمام، لقب ہئی او فرزدق، ہئی امام دا محب، دل اچ ہس حسین دی محبت۔ ݙیکھ کے آہدے بادشاہ، جیندا پتہ تیکوں کوئی نہیں آ، میں ݙساں ہے کون؟ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ہذا الذی تعرفہ البطحاء، ایں امام دی عظمت دا 40 شعراں دا قصیدہ پڑھیا ہے۔ میں او 40 نہیں، صرف چار سݨینا۔ ہذا الذی تعرفہ البطحاء وطأتہ والبیت یعرفہ والحل والحرم، ہذا التقی النقی الطاہر العلم۔ توں تاں آہدیں جو میکوں ایندا پتہ کوئی نہیں، اے آوݨ والی او ہستی ہے جیندے قدماں دی مٹی توں مکہ دی سرزمین واقف ہے۔ ہذا ابن فاطمۃ ان کنت جاہلہ، العرب تعرف من انکرت والعجم۔ توں آہدیں میکوں پتہ کوئی نہیں، آ میں ݙساں، ماں ایندی زہرا ہے، نانا ایندا نبی ہے۔ من معشر حبہم دین و بغضہم کفر۔ بادشاہ سلامت، اللہ ایں گھر دی عظمت اتنی بݨائی ہے، جیڑھا انہاں کوں منے، اوہی کوں مومن آہدن، جیڑھا انہاں نال بغض رکھے، اوہی کوں تاں کافر آہدن۔ جئیں جئیں دل اچ انہاں دی محبت آندی ونڄے، مصیبتاں اللہ دور چا کریندے تے دلاں تے اللہ سکون دی بارش نازل چا کریندے۔ نعرہ یا علی۔ کلتا یدیہ غیاث عم نفعہما، کݙہیں ساوݨ دے بدل وسدے ݙٹھے نی؟ او آہدے میں ݙٹھن۔ آہدے جیویں ساوݨ دا بدل وسدا ہے، جݙاں اے سخاوت کرن تے بادل دی بارش ہی بندے کوں بھل ویندی ہے۔ کلتا یدیہ غیاث عم نفعہما، فرمایا انہاں دی سخاوت کݙاں مکݨ والی نہیں۔ اللہ دا قرآن، نبی دا فرمان، مؤرخین دی تاریخ، مفسرین دی تفسیر ݙسیندی ہے جو جیڑھا ایں در تے آئے تے جیڑھا کجھ منگݨ آئے، او خالی نہیں ڳیا۔ جیکوں دین دا پتہ کوئے نہ، اوکوں دین چا ݙسیا نے۔ جیڑھا غریب آئی، اوندی مدد چا کیتی نے۔ ما قال لا الا فی التشہد۔ بادشاہ سلامت، میں کیا کیا سݨاواں تے توں کیا کیا سݨسیں۔ ما قال لا الا فی التشہد۔ اے تشہد دے وچ جیڑھا اساں لا آہدے ہیں نا، ایں لا دا معنی ہوندے نہیں۔ بادشاہ سلامت، انہاں دی زبان دے اتے لفظ نہیں کݙاہاں نہیں آیا۔ کوئی مسئلہ پچھݨ آئے تاں اے ننے آکھیا جو لحظے دے بعد ول آویں، تے کوئی کا شے منگݨ آئے تاں اے ننے آکھیا ہݨ کوئی نہیں تے ولا ول آویں۔ ما قال لا الا فی التشہد۔ اے تشہد دے وچ اگر لا نہ آکھݨی ہوندی، اشہد ان لا الہ الا اللہ، لا الہ دا معنی ہوندے کوئی اللہ نہیں مگر ہک ہے جیندا سجدہ واجب ہے۔ اشہد ان لا الہ الا اللہ۔ شاعر ݙے کے آہدے ما قال لا الا فی التشہد۔ بادشاہ سلامت، کݙاں انہاں دی زبان تے لا نہیں آیا۔ جے تشہد اچ لا نہ آکھݨا پوندا تے لا آہدے ہی کݙاہاں نہ۔ ما قال لا الا فی التشہد، لولا التشہد کانت لاؤہ نعم۔ اگر تشہد دے وچ لا نہ آکھݨا ہوندا تے انہاں دی زبان دے اتے لفظ لا کݙاہاں نہ آوے ہا۔ اے اللہ او نعمت ہے جیڑھی تیکوں تے میکوں بغیر منگیاں عطا کیتی ہے۔ نعمت معمولی ہووے ہی تے بندے کوں اوندی ناقدری نہیں کرنی چاہیدی۔ علی تے علی دے 11 پتراں دی محبت او نعمت ہے جیڑھی کروڑاں ݙتیاں نہیں لبھدی۔ ایندا پتہ ݙینہہ قیامت دے لڳسی، جݙاں توں تے میں تسے ہوسوں، تے ہوسی حوض کوثر، تے ہوسی لواء تلے بیٹھا ہوسی نبی، کھڑا ہوسی علی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ یا علی۔ اللہم صل علی محمد۔ ڈھیر سارا خرچہ کر ڳئن بھیݨ بھرا۔ اکبر جیہاں سوہݨا جوان ایں اللہ دی بھری کائنات اچ زمین دی کنڈ تے ٹریا ہی کوئی نہیں۔ کتھ مدینہ، کتھ کربلا، جیویں مدینے وسدے وکھرے ہن، ایویں کربلا اڄڑے وکھرن۔ کوئی ایݙی محبت ہئی بھیݨ بھرا دی جو کٹھے ٹر پئن۔ مدینے توں کربلا تئیں کٹھے لڳے آئن۔ میݙے بعد بھائی ہوراں پڑھسن، بہترین مصائب خوان ہن۔ بس میݙا دل آہدے جو اتنا رو پو حسین کوں جو تیݙی تے میݙی بخشش دا سامان بݨ ونڄے۔ امیر ٻیٹھے ہو، مالدار ٻیٹھے ہو، میں اوندی غربت کھڑا پڑھداں جیندا کفن ہی کوئی نہ۔ بھیݨ بھرا مدینے توں کربلا کٹھے لڳے آئن۔ بھرا دی سواری ہئی گھوڑا، رلا رلا۔ بھیݨ دی سواری ہئی محمل، محمل ٻہیندا عباس ہئی۔ خیمے آپ لاوے ہا۔ علی دیاں دھیاں کوں بڑے سکون نال سوار کرے ہا۔ کربلا تئیں لڳیاں آئن۔ بس ڈھلے ݙاہویں دا ݙینہہ۔ اے تاں ݙینہہ نئیں ڈھلا، حسین دے بخت ڈھل ڳئے۔ پتراں دیاں لاشاں گرم ریت تے 10 محرم، ڈھلدی دیگر ایویں پیاں ہن۔ کالعزاء علی الرمال، جیویں منیٰ اچ قربانیاں ہوندیاں ہن۔ جیویں جھڑدے ڳئن، اونویں سمدے ڳئن۔ اتے جیویں ستے ہوئے ہن، اونویں غریب چا چا کے مقتل اچ رکھدا رہے۔ اتنا ٹائم کوئی نہ جو کہیں کوں رووے ہا۔ أجركم على الله، یا کہیں دے ہتھ پیر بݨاوے ہا۔ ݙاہویں دی دیگر ڈھلی، حسین دے بخت ڈھلے۔ جݙاں غریب لتھے، حسین دا کفن کوئی نہ ہا۔ بھیݨ دی چادر کوئی نہ ہئی۔ أجركم على الله۔ مدینے توں کربلا، میں لکھ دفعہ ول آکھاں، مدینے توں کربلا سفر سوکھا ہا۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، سفر وݙا اوکھا ہا۔ کربلا تائیں آئیے تاں بھرا نال ہن، جݙاں ٹریے بھرا کوئی نہ ہن، بھراواں دے قاتل ہن۔ پتر کوئی نہ ہن، پتراں دے قاتل ہن۔ بھرا ہئی نیزے دی چونج تے، بھیݨ ہئی بے پلاݨے اٹھ تے۔ او غیرت مندا، جیڑھا نیزے دی چونج تے ہئی، او سوکھا ہئی۔ جیڑھی اٹھ دی کنڈ تے ہئی، او اوکھی ہئی۔ ترائے منزلاں سید سجاد وݙیاں اوکھیاں ݙٹھیاں۔ چہلم دا مضمون میرا بھائی پڑھسی۔ پہلی منزل 11 محرم، ڈھلدے ݙوپہر، جݙاں بیمار بابے دی لاش تتی ریت تے ݙٹھی ہے، کفن کوئی نہ، اتے پتھر آئن۔ أجركم على الله، ترٹے ہوئے نیزے، ترٹیاں ہوئیاں تلواریں۔ متاں سمجھیں بھیݨ مرضی نال آئی اے، منت کیتی، اللہ دا ناں ای، پہلے شام نہ نے۔ پہلے میں بھرا دی مقتل ویندی آں، میں ݙیہدی آں ستا کیڑھے رنگ اچ پائے۔ ہک ویݨ دی اجازت ملی ہے، کوئی ایݙیاں سکدیاں ودیاں ہن۔ غازی سوکھا لتھا ہے، عالیہ اوکھی لتھی ہے۔ اوندے بازو نال کوئی نہ ہن، ایندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ او گھوڑے توں جھڑائے، اے کھڑے ہوئے اٹھ توں جھڑی ہے۔ ماواں پتراں دیاں لاشاں ڳلیندیاں ہن، بھیݨیں بھراواں دیاں لاشاں۔ أجركم على الله، ہک عالیہ ہے جیڑھی سڄے ݙیہدی آئی تے کھٻے ݙیہدی آئی۔ آہدی ام کلثوم لتھا تاں اتھائیں آ۔ اللہ ڄاݨے میݙے بھرا دے ڈیرے کتھ لڳے ہوئن۔ ٹردی مقتل دو آئی، ݙیہدی سجاد دا چہرہ ہئی۔ أجركم على الله، وجہ کیڑھی آئی؟ بیمار دے چہرے دا رنگ بدلݨ لڳ ڳئے۔ علی دی دھی کوں کوئی بول پووݨ لڳ ڳئن۔ بی بی آہدی ہے، سجاد، ما لي أراك أن تجود بنفسك، لڳدا ہے توں ہی کربلا سمدا ہیں۔ جے توں کربلا سم ڳیوں، اوکھے راہ ہن، میرے نال تیݙیاں بھیݨاں ہن۔ أجركم على الله، میں کوفہ تے شام کیویں ویساں؟ ہولے ہولے آہدے، اماں میݙو ݙیکھ، میں کیݙا غریب ہاں۔ کل دیگر دا کٹھا ہے، میں لاش تے نہیں ونڄ سڳیا۔ گھوڑے بھڄدے رہن، بچا نہیں سڳے۔ أجركم على الله، اے پہلی منزل آئی۔ ݙوجھی منزل اتھوں ہی اوکھی آئی۔ کیڑھی منزل؟ 12 محرم، کوفے دا دربار، ہک شرابی تخت تے ٻیٹھا، علی دیاں دھیاں، جنہاں دے ہتھ پس گردن، کھلے ہوئے وال، میلے لباس۔ سپاہی کوں آہدے، یا معرف، من هذه؟ من هذه؟ علی دیاں دھیاں دو اشارے کرے۔ أجركم على الله، ہݨ سید سجاد کمر سدھی کیتی ہے۔ فرمیندن، حیا کر، کوئی ڄاݨدا ہے، کوئی نہیں ڄاݨدا۔ میریاں پھپھیاں دو اشارے۔ ایݙی پردہ دار آئی، مسجد دے کونے چ ونڄ ٻیٹھی ہے۔ آہدے، من هذه المتنحية؟ تیری مرضی میں پڑھݨی روایت، التي حفت إماؤها، اے کون ہے جیڑھی میݙے دربار اچ پردہ ودی ڳلیندی ہے؟ ایندے پیو دی شاہی تاں نئیں؟ فرمیندن، حیا کر، هذه زينب، ایندا نانا نبی ہے، ایندی ماں زہرا۔ أجركم على الله، اے منزل اڄاں سوکھی آئی۔ تریجھی منزل یزید دا دربار، حالت کیڑھی آئی؟ سنہری کرسیاں، ریشمی قالیناں، رنگین پردے، شراب ٻیٹھا پیندا ہے۔ ستویں پوڑی آئی، حسین دا سر آئی۔ ہݨ سپاہی بھڄدا ہے، جیکوں کربلا مرائے اوندیاں بھیݨاں تے دھیاں تیݙے دربار دے دروازے تے کھڑیاں، آہدے جلدی گھن آؤ دربار۔ ہݨ ایں حرامی کیا کیتے، ہتھ ودھائے، ہک چھڑی چائی اے حسین دے سر تے، رومال آئی، ایں چھڑی نال رومال ہٹائے۔ ام عالیہ دا پہلا قدم دربار اچ آئے، بھیݨ بھرا دا چہرہ ݙٹھا ہے، حالت کیڑھی آئی؟ زلفاں چ ریت، پیشانے چ پتھر دا زخم آئی، ابرو کٹے ہوئے ہن۔ ایں حرامی کیا کیتے، جعل يضرب بين عينيه، زخماں تے چھڑی مریندا ہئی۔ بھیݨیں دے ہتھ بلند ہوندے ہن، آہدی آئی ساݙا وس نہیں آ لڳدا۔ أجركم على الله، ہݨ جیلے بھیݨیں رنیاں تے شامی احمر ݙٹھا ہے، کوئی ایݙے غریب ہن جنہاں نال ہک وارث ہے۔ آہدے کون مرایا؟ آہدے ترک دا باغی آئی۔ کیڑھے جرم اچ؟ آہدے نماز نہ پڑھدا۔ جݙاں نماز دا نام آئے، ہݨ تلیاں تے زور ݙتا ہے۔ آہدی ہے، سجاد، میں شام کیوں آئی ہاں؟ أجركم على الله، ہݨ احمر مبارک ݙتی ہے۔ آہدے مبارک ہووی، آہدے خیر مبارک۔ احمر آہدے یزید، مبارکی دے وچ ایہا چھوٹی قیدݨ میکوں ݙے۔ أجركم على الله، کہیں دو اشارہ کیتا ہے، حسین دی دھی آئی۔ آہدے تعينني، میں کنیز بݨیساں۔ جݙاں کنیز دا نام آئے، بھاویں ڳل اچ طوق آئی، بھاویں پیراں اچ ٻیڑیاں، بھاویں ہتھاں اچ زنجیر، غریب کمر سدھی کیتی ہے۔ فرمایا، شامی، هل قرأت القرآن؟ اے ݙسا، کݙاہیں قرآن پڑھائی؟ روزانہ پڑھدا۔ إنما دے پڑھیے، وآت ذا القربى دے پڑھیے۔ فرمایا، ساݙے حق اچ نازل ہوئی ہے۔ شامی آہدے قیدی، سمجھ نہیں آندی، اے دعویٰ تاں یا حسین کرے۔